ختمنا د قرآن دی عظیم خوشالی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا ختمنا د قرآن دی عظیم خوشالی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا راغول عالمان دی ہر زین دا گلان دی راغول عالمان دی ہر زین دا گلان دی جامعہ محمودیہ تا راغلی متقیان دی جامعہ محمودیہ تا راغلی متقیان دی دا ہر تلی پسر می سننا دا خوب نبی دا دا ہر تلی پسر می سننا دا خوب نبی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا ختمنا دا قرآن دی عظیم خوشالی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا گولون حافظان دی سمستوری دا سمان دی گولون حافظان دی سمستوری دا سمان دی زالیگی نور پشان اللہ بندی ڈر گران دی زالیگی نور پشان اللہ بندی ڈر گران دی اے گرانو طالبانو ننستا سو کامیابی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا کل پکالی تیاری گی زر حافظ قرآن کل پکالی تیاری گی زر حافظ قرآن محنتنا او خواری کری دا کلی قاریان محنتنا او خواری کری دا کلی قاریان گلون فارغی گی دا فضل الہی دا گلونا فارغیگی دا فضل الہی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا ختمنا دا قرآن دی عظیم خوشالی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا پیر مسعود رحمان سے یو گل یہ دریحانہ پیر مسعود رحمان سے یو گل یہ دریحانہ مولانا امداد اللہ سے لاتا نشم قربانا مولانا امداد اللہ سے لاتا نشم قربانا زما ورسار مینا واللہ میں دزڑگی دا زما ورسار مینا واللہ میں دزڑگی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا ختمنا دا قرآن دی عظیم خوشالی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا اے گرانو طالبانو ستایم دی پاشعارا اے گرانو طالبانو ستایم دی پاشعارا صفت بدی قومزا حیات اللہ جرارا صفت بدی قومزا حیات اللہ جرارا فیضنا تری خواریگی واللہ ڈیر نورانی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا ختمنا دا قرآن دی عظیم خوشالی دا مدرسہ محمودیہ کی نن بیا
دستر بندی دا دخل نظم پاواز دے شاعری وادی کلام جناب حیات اللہ جرار والسلام مبارک مبارک ختمنا د قرآن دی عظیم خوشالی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا ختمنا د قرآن دی عظیم خوشالی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا راغول عالمان دی ہر زین دا گلان دی راغول عالمان دی ہر زین دا گلان دی جامعہ محمودیتا راغل متقیان دی جامعہ محمودیتا راغل متقیان دی ہر طالب پسر میں سننا دخوگ نبی دا ہر طالب پسر میں سننا دخوگ نبی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا ختمنا دا قرآن دی عظیم خوشالی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا گولون حافظان دی سمستوری دا سمان دی گولون حافظان دی سمستوری دا سمان دی زالیگی نور پشان اللہ بندی ڈر گران دی زالیگی نور پشان اللہ بندی ڈر گران دی اے گرانو طالبانو ننستا سو کامیابی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا کل پکالی تیاری گی زر حافظ قرآن کل پکالی تیاری گی زر حافظ قرآن محنتنا او خواری کری دا خکلی قاریانا محنتنا او خواری کری دا خکلی قاریانا گلونا فارغی گی دا فضل الہی دا گلونا فارغیگی دا فضل الہی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا ختمنا دا قرآن دی عظیم خوشالی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا پیر مسعود رحمان سے یو گل یہ دریحانہ پیر مسعود رحمان سے یو گل یہ دریحانہ مولانا امداد اللہ سے لاتا نشم قربانا مولانا امداد اللہ سے لاتا نشم قربانا زما ورسار مینا واللہ میں دزڑ گیدا زما ورسار مینا واللہ میں دزڑ گیدا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا ختمنا دا قرآن دی عظیم خوشالی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا اے گرانو طالبانو ستایم دی پاشعارا اے گرانو طالبانو ستایم دی پاشعارا صفت بدی قومزا حیات اللہ جرارا صفت بدی قومزا حیات اللہ جرارا فیضنا تری خواریگی واللہ ڈیر نورانی دا
मदरसा महमूदिया की नन ब्या दस्तर बंदी दा मदरसा महमूदिया की नन ब्या दस्तर बंदी दा खत्मुना द कुरान दी अज़ीम खुश चलीदा मदरसा महमूदिया की नन ब्या दस्तर बंदी दा दाखुल नज़म पावाज दे शायरी वादी कलाम जनाब हयातुल्लाह जरा वस्सलाम। मुबारक मुबारक खत्मुना द कुरान दी अज़ीम खुश चलीदा मदरसा महमूदिया की नन ब्या दस्तर बंदी दा मदरसा महमूदिया की नन ब्या दस्तर बंदी दा खत्मुना द कुरान दी अज़ीम खुश चलीदा मदरसा महमूदिया की नन ब्या दस्तर बंदी दा रागोल आलिमान दी हर ज़ैन दा गुलान दी रागोल आलिमान दी हर ज़ैन दा गुलान दी जमिया महमूदियता रागल मुत्तक़ियान दी जमिया महमूदियता रागल मुत्तक़ियान दी हर तलीब बसर में सुन्ना द खूब नबी दा हर तलीब बसर में सुन्ना द खूब नबी दा मदरसा महमूदिया की नन ब्या दस्तर बंदी दा खत्मुना द कुरान दी अज़ीम खुश चलीदा मदरसा महमूदिया की नन ब्या दस्तर बंदी दा मदरसा महमूदिया की नन ब्या दस्तर बंदी दा गुलू हाफिजान दी समस्तूरी दासमान दी गुलू हाफिजान दी समस्तूरी दासमान दी जाली की नूर पशान अल्लाह बंदी डिर ग्रांदी जाली की नूर पशान अल्लाह बंदी डिर ग्रांदी ए ग्रानो तालिबानो नंस्ता सो कामयाबी दा मदरसा महमूदिया की नन ब्या दस्तर बंदी दा कल पकाली तैयारी की जर हाफिज कुराना कल पकाली तैयारी की जर हाफिज कुराना मेहनतुना औ ख्वारिकड़ी दा कुली कारियाना मेहनतुना औ ख्वारिकड़ी दा कुली कारियाना गुलूना फारिगी दा फजल इलाही दा गुलूना फारिगी दा फजल इलाही दा मदरसा महमूदिया की नन ब्या दस्तर बंदी दा मदरसा महमूदिया की नन ब्या दस्तर बंदी दा खत्मुना द कुरान दी अज़ीम खुश चलीदा मदरसा महमूदिया की नन ब्या दस्तर बंदी दा मदरसा महमूदिया की नन ब्या दस्तर बंदी दा पीर मसऊद रहमान से यो गुल ये दरेहाना पीर मसऊद रहमान से यो गुल ये दरेहाना मौलाना इमदादुल्लाह से लाता नशम कुर्बाना मौलाना इमदादुल्लाह से लाता नशम कुर्बाना जमा वरसार मीना वल्ला में दजड़ गेदा जमा वरसार मीना वल्ला में दजड़ गेदा मदरसा महमूदिया की नन ब्या दस्तर बंदी दा मदरसा महमूदिया की नन ब्या दस्तर बंदी दा खत्मुना द कुरान दी अज़ीम खुश चलीदा मदरसा महमूदिया की नन ब्या दस्तर बंदी दा ग्रानो तालिबानो स्ता
ستایم دی پاشعارا ای گرانو طالبانو ستایم دی پاشعارا صفت بدی کومزا حیات الله جرارا صفت بدی کومزا حیات الله جرارا فیضنا تری خوریگی والله ډیر نورانی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا ختمنا د قرآن دی عظیم خوش چلی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا دخل نظم پاواز د شاعری و د کلام جناب حیات الله جرار والسلام مبارک مبارک ختمنا د قرآن دی عظیم خوش لیدا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا ختمنا د قرآن دی عظیم خوش لیدا مدرسہ محمودیہ کی نن بیا دستر بندی دا راغول عالمان دی ہر زین دا گلان دی راغول عالمان دی ہر زین دا گلان دی جامعہ محمودیہ تا راغل متقیان دی جامعہ محمودیہ تا راغل